بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گوادر ڈیجیٹل ہمراہی ءَ منا شریف ابراہیم۔ ناظرین، درستاں چہ پیش شمارا عید ءِ دومی روچ مراد بباتیں۔ اور ما مروچی ادا اتکیں عید ءِ دومی روچیں کہ ادا عید ءِ میلہ کہ چہ عمراں چہ سجتیں اور ادا عید ءِ دومی روچ ادا عید میلہ برجم دارگ بیگا انت۔ تو امبری عید میلہ بلوچی زبان ءِ شاعر سید ظہور شاہ ہاشمی ءِ نام ءَ کہ ایر کنگ بیتا، تو ادا عید میلہ ءَ ادا مختلف قسم ءِ اسٹال ہم لگ انت۔ ادا مختلف قسم ءِ پروگرامانی بھی ہم انعقاد کنگ بیتیں۔ تو بیائے گوں ما ہمراہداری بکنیں، ما ادا ذمہ داراں اور ادا مردماں ما جست کنیں کہ آ عید میلہ ءَ چون گندنت او چاراں کنے گوادر ڈیجیٹل ءِ اے اسپیشل رپورٹ ءَ۔ منا شرف بخشیں، منتواراں تو دوستانی۔ راجے کہ بہ بی گنگ، نہ مانیت نہ مانی۔ بیا ہمبلو، بیا ہمبلو، بیا ہمسر و ہمکار، بالانی رزیناں پہ تو گلکار چہ گلکار۔ عید میلہ ہرچ عید ءِ دومی روچا بی باز وشیں۔ اے مئے گوادر ءِ روایتیں، اے بایدیں ہر ٹیمبا بہ بی، شرا چہ شر بہ بی۔ چیا کہ مئے کرا تفریحی جاگہ چیز نیستیں۔ مئے یکیں کوہیں، او کوہ بایدیں بلدیہ اشیا مزید استیں بہتر بہ بنائینی، اے جاگہ شوق بکن۔ عید میلہ ماشاءاللہ اے سال ءَ سارگیں سال ءَ منی گلا بہتر بیگ ءَ۔ انشاءاللہ ہر سال ءَ مئے مردم سنگت محنت کنگ ءَ، ڈنا چہ گلوکار آرگ ءَ۔ اے بلاہیں جونے گوادر ءِ یک سراپاکتی، اے مقصد بلاہیں رسمے انگا قائم و دائم ہے، انشاءاللہ آئندہ بھی قائم و دائم بی۔ عید میلہ و خیر جان آرٹ اکیڈمی نیما جی قوم راج ءَ سجنا عید مراد باتیں۔ ما منت ءَ گریں درائیں انتظامیہ، ڈپٹی کمشنر اور ایس ایس پی گوادر، ڈی ایس پی گوادر اور مولانا ہدایت الرحمان، درائینانی ما منت ءَ گریں کہ مارا اے میلہ برجم دارگا اشانی درستینانی تعاون گون، خاص کر مارکیٹ ءِ ہمینکر دکانداراں کہ آئے چکانی واسطہ گفٹ دیں، ما آیانی بھی لک منت واریں۔ و خاص کر ما گوادر ڈیجیٹل ءِ کسے منت واریں کہ ہر سال مئے میلہ ءَ کہتے ہیں۔ مئے مستریں جہد ہمیش کہ ما اے روایت ءَ 27 سال، 28 سال برجم دارگ ءَ ایں۔ و اے روایت ءَ ہمے داب ءَ برجم بداریں۔ شمئے مہلوک ءِ ہمراہ داری مارا لوٹیت۔ انشاءاللہ ایشی ءَ داں زندگی ما برجم داریں انشاءاللہ۔ من باز وش بی، ما ہر وہدے کہ عید ءِ دومی روچ کہ بی، عید کہ نزیک بیاں بی، من ہمے فکر بی کہ ادا من میلہ ءَ لازم آئیگی ایں۔ من ادا کسے گوشی شر نہ گوشی شر، من لازم ادا کایاں وتی یکیں دوئیں گانے جناں۔ پرچا کہ منی شروعات ہمدا چہ بیتا، منی شروعات ہمدا چہ بیتا۔ منی اولی اسٹیج تو گوشت کنے کہ ہمے بیتا۔ نی ہر وہدے کہ عید ءِ دومی روچ بی، منی دل وت گوشی، وتی نیما چہ گوشی، اگاں اے روچا منا چنائیں پروگرامے دگہ برسی، من بگندے آ پروگرام مرواں، لازم میلہ ءَ کایاں، لازم وتی فنکاراں ادا کایاں گوشداراں۔ و عید میلہ کمیٹی ءِ من سک باز منتواراں کہ ہر سال منا چنایا گوشاں۔ من اگاں ما گوشاں بھی من کایاں، بلے اشانی باز منتوار کہ من گوشاں۔ و من باز وش بی عید ءِ دومی روچا ما ادا کائیں، اے مچی ءَ گندیں۔ و دعائیں گوں خداوند ءَ کہ اے مچی ہر سال ہمے وڑ برجا بہ بی۔ منتوار۔ سید ءِ صدیں سالانی سلسلہ ءَ کہ استیں ما وتی پروگرام ترتیب داتا۔ چون ما میلہ کہ کنیں، ما میلہ ہر وقت ءَ انچیں یک شخصیتی نام ءَ ہست یا نیست، آئی ءِ یک کردے بہ بی اے زبان ءِ واسطہ، بلوچ قوم ءِ واسطہ۔ تو ہمے حوالہ ءَ ما وتی پروگرام ءَ ہمے سلسلہ ءَ ایر کنیں۔ بلے سید ءِ چونکہ اے سال پورے ہمائی ءِ گونا ہمگرنچ ایں، تو ادا درائیں ایونٹس ہرچی بیگ ءَ، ڈرامہ ءِ، ٹورنامنٹ ءِ یا کہ اے وڑیں پروگرام کہ باں، کلچرل پروگرام باں، درا سید ءِ نام ءَ ایر کنگ بیگ ءَ۔ تو شریں روایت ءَ ما بھی ہمشی رندگیری کتا گوں۔ باقی پروگرام ءِ سید ءِ حوالہ ءَ ما کوشش کتا کہ استیں ما ہما کہ گشندہ کہ ما انوائٹ کتگاں، دعوت داتگاں کہ آ کایاں پروگرام ءَ شرکت کناں، آ سید ءِ چیزاں نہ بگوشاں۔ انی شما اشکنگ ءَ ات کہ سید ءِ یک شما موج انی گوشگ ءَ یک کہ تو ہمے وڑ ءَ ما کوشش کنیں کہ استیں سید ءِ ہما کہ شعر ہرچی ہستاں، اسپیشلی گلوکار ہمیشاناں بگوشنتے۔ او چونکہ مئے اے جاگہ کہ مارا گون ایں، اے جاگہ ریڈ زون ءِ توکا کہتے ہیں، مثلا حساسیں یک جاگہ۔ تو ادا اے وڑیں بلائیں مچی ءِ مردمانی ادا اے وڑا آیگ یک بلائیں تاریخی گپے۔ تو چونکہ اے ریڈ زون ءَ چہ ساری مئے زون بیتا نا، ریڈ زون رندا بنتا، تو ما وتی ہما روایت ءَ را داشتا، ہما وڑا روگ ءَ اور مردمانی بھی اے دوستی محبت مئے ہمراہاں۔ ما اے ایونٹ ءَ دارگ ءَ ایں و انشاءاللہ دیمتر ہم ہمے وڑا داریں۔